ایک افسوس مان ڈاڈو یو نہیں نصیب دیدار ایسوں مالی چمن گو گیو بسا دے گئے مالی چمن گو گیو بسا دے گئے جاگے سو گیو بچ مزار ایسوں چلتے پادرے رتیا داس ہوئی بگو بھول گیو تیرے بار ایسوں آج ہوئی ہے گم یتیم ساری آج ہوئی ہے گم یتیم ساری اجری باغت کشمیر ہے دار ایسوں 2021 سال تھے 14 اگست میں نو بادر دل آزار ایسوں ویو پنج راجور نام مجھ صدموں ویو پنج راجور نام مجھ صدموں سارا ڈوگروں میں زارو زار ایسوں مرشد پاک مارا ہمنا چھوڑ گیا مرشد پاک مارا ہمنا چھوڑ گیا ہو گیا منجمہ دیر غبار ایسوں غمگین ہے جموں کشمیر ساری غمگین ہے جموں کشمیر ساری عید باغ ہو گیا سردار ایسوں بیابان اجاڑ پہ ران گر گئے کمن بیر گئے چھوڑ سنسار ایسوں لگا تیر براگ گا کال جاما لگا تیر براگ گا کال جاما کر گیا ہجر گا زخم دنگار ایسوں بابا نگری آج یا داس دی سے بن جز گئے خوشبودار ایسوں دنیا پانی دے گر گئے کچھ حضرت دنیا پانی دے گر گئے کچھ حضرت در بگانا گیا سردار ایسوں غمگین ہے آج مرید ان گالی کے دکھیا شیر آشار ایسوں عرب عجم بھی سوگ منائے ان کو عرب عجم بھی سوگ منائے ان کو سورج ڈوب گئے ہو دید بار ایسوں چن چود میاں گھر ہین اندر تارا ہو گیا ماند بیکار ایسوں بردہ بوش اج پیر امیر ہویا بردہ بوش اج پیر امیر ہویا خوش خبر بشیر سرکار ایسوں گیا لوگ کشمیر بھی سال اوپر ہویا گڈیاں بچ سوار ایسوں کدے زندگی ماں اج تک نہیں دی کدے زندگی ماں اج تک نہیں تکی ہم نے گاراں گی دمی گدار ایسوں لکھاں لوگ شریک نہ ماز ماتھا لکھاں ایک تاکہ عشق بغار ایسوں لکھاں لوگ شریک نہ
ماتھا لگائیں گدگی عشق بار ایسوں پھرے شمع جو بیر پتنگ لاگے پھرے شمع جو بیر پتنگ لاگے جان اپنی گیا بار ایسوں الوداع مسافرا جا خیری نبی پاک کو گر دیدار ایسوں انہی جین کو دے مقام اللہ انہی جین کو دے مقام اللہ تاکہ جنت کا محل منار ایسوں رکھے ہاتھ مریدانگے کھڑیوں پر دنیا دین نہ دین سوار ایسوں سغن غور ادیب شرع سارا سغن غور ادیب شرع سارا حسن جوڑ بیٹھا قلم کار ایسوں سود بدھ ناری کائے زین اندر یادا شیر نہیں پر اسرار ایسوں عشق بار زمان شکت مسرور ہویا اگے رب نے عرض گزار ایسوں مرشد پاک کی نظریں نایت مانگے اگل بے میرے بیدار ایسوں مرشد پاک کی نظر عاشق مرشد پاک کی نظر نایت مانگے اگل بے میرے بیدار ایسوں